در ادامه تمرینات بداه نوازی ساده تو این ویدیو میخوام یه سگاه دیگه با هم بزنیم. توی یکی از ویدیوها سگاه رو با هم تمرین کردیم که این ویدیو اضافه میکنیم و اینکه باز عرض میکنم این تمرینات بداه نوازی ساده بر اون دسته از عزیزانی است که ردیف استاد صبا رو زدن، جلد 1 و بخش از جلد 2 رو که من باشم تو اینترنت. حالا با هم دیگه تمرین میکنیم که بتونیم آوازهای ساده رو اجرا کنیم. سگاه فا هست، فاسوری، کوکمون هست می لا ر فا سوری. زدم ر ها با یارش ر انگشت اشاره باید زیاد کار کنه. ر فا می ر فا. می فا ر فا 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 می. تعدادش دست خودمون، فقط هر دوتاش با یارشه. فا سول فا می ره. ره می فا سول لا. با انگشت چهارم بگیرین که سیم بالای گمانه دوبل داشته باشیم. سول فا لا. فا سول فا می سول فا می فا سول فا می ره. از ره می فا سول لا سی دو ره می فا سول لا می فا سول فا لا می فا سول فا سول. معذرت میخوام. فا سول لا سول فا لا سول فا لا. عذرخواهی میکنم. سول سول فا می سول فا می فا لا سول فا می ره. دو ره می ره دو ره دو سی لا. سیم بالای دور لا دو سی سی ره دو دو می ره. دو ره می ره می ره دو می ره. سی دو ره دو سی ره دو. لا سی دو سی دو سی لا دو سی. لا سی لا سی لا سی لا سی لا سی. حجم آرشه کم بشه صداش. سی لا سو فا می فا ره می فا سول لا. سولا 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 سولا. روی سولا آخریه ویبره میدیم. فا سول فا سول فا سول فا سول فا سول. می فا ره می ره لا سول فا. ره فا لا ره فا لا سول فا فا می فا. فا سول می فا ره می دو ره سی دو لا سی سول لا فا سول می فا ره لا سول فا. یه سگاه ساده. امیدوارم که تونسته باشیم خواسته های شما رو مطرح کنیم، کمک خیلی خیلی کوچیکی به شما کرده باشیم. هیچ ادعایی نیست، هدف خدمت و کمک کوچیکی است. اگر که سوالی رازی بود تماس بگیرید. به شماره تلفن اول ویدیو با کمال میل در خدمت شما خواهم بود.